پوندا جیویں عام بندہ، اوویں کھڑا رہے۔ السلام علیکم۔ کیا حال ہے سئیں؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ پیسے؟ یار، پیسے پئے تاں کائنی۔ شام کوں ولا ݙیسیں۔ چلو میں چیک کرینداں۔ پیسے پئے ہن تاں 6000، 6000 تاں نہ تھیسی، 5000 تھیسی تقریباً۔ چلو پنج کریندے ہیں۔ کوئی بندہ تے کوئی کائنی، دکان تے میں کلھا کھڑا تھیا۔ اچھا، چلو میں ݙیہداں کوئی ݙو کھڑے تاں ول اوکوں سݙینداں، بھجوینداں۔ اچھا پیسے۔ اچھا، چلو عبدالصمد۔ چلو ایکوں میں ݙینداں، عبدالصمد ول تیکوں ݙے ݙیندے۔ عبدالصمد یار، او بندہ ہک کھڑے تھیا۔ ہاں، کتھاں؟ تے او تاں ونڄ پیا موٹر سائیکل تے کھڑے اڳوں موڑ اچ۔ ہاں۔ تے اوکوں 5000 روپیہ ݙتی آ۔ ہاں، ݙے کیوں نہ، حاضر سئیں، ہک ڳالھ ہے۔ ہاں۔ انہیں اڳوں کھڑا ہے؟ جی، جی۔ سامݨے؟ ہاں، اڳوں موڑ اچ کھڑا ہوسی پروں۔ اچھا، اچھا۔ ݙیو، ݙیو، ݙیو۔ پورا پنج ہووے، ول میرے نال۔ بھائی میں ݙے ݙیسوں اوکوں 5000 روپیہ، 6000 آکھے سی۔ ٹھیک ہے۔ توں آکھے 5000 روپیہ۔ میں ایویں ہݨے پچا ݙینا، ہک ڳالھ ہے، 2 منٹ بعد توں پتہ کریں، ہک ڳالھ ہے۔ چلو ٹھیک ہے، اڳوں موڑ ہے سامݨے کھڑا ہوسی، بس اوکوں میں آکھسوں کہ آپ ݙتے نے پیسے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ اے کاکا، اچھا، کائنی آیا حالاں تے؟ میں تے یار اوکوں ݙتے وی 5000 روپیہ عبدالصمد کوں، میں کہ اوکوں ݙے ݙیویں، موڑ اچ کھڑے تھیا۔ 4 گھنٹے تھی ڳئن، حالاں کائنی پہنچا۔ چلو ݙیہداں کݙوں ودا ہوسی میرے خیال تے، پتہ کرینداں اوندے کنوں۔ اچھا۔ چلو پچھداں، پچھداں میں، ودا ہوسی۔ یار، 1 کلو گھیو تاں ݙے۔ او گھیو، او یار، ہݨ پیسے جو تیکوں 5000 روپے ݙتے، مطلب، اوکوں نہیں ݙتا، او اتھاں بندہ کھڑے تھیا موڑ دے وچ۔ میکوں ݙتے پیسے؟ اے یار، ہݨ 5000 نہیں ݙتا 4 گھنٹے پہلے تیکوں؟ اوئے اللہ دا بندہ، میکوں کہیں لے ݙتے؟ خیر تاں ہے تیݙو۔ خیر ساݙو ہے، پیسے اساں ݙتی ٻیٹھے، خیر ساݙو ہے، مقصد ہے۔ اے یار، کہیں لے پیسے ݙتے؟ 5000 دا مسئلہ یار، توں ہݨے ݙتے میں تیکوں۔ کہیں لے؟ اچھا۔ خیر تاں یار، میں آندا ہݨ ایݙو اپݨی ڈیوٹی توں آندا پیاں، توں آندے پیسے ݙتے، کہیں لے پیسے ݙتے؟ 5000 روپیہ تیکوں ݙتا نہیں، میں کہ موڑ بندہ کھڑے تھیا۔ بھائی، میکوں پیسے تاں کائنی ݙتے، اللہ دا بندہ، خیر تاں ہے تیݙو۔ تے او کون ہے جیکوں میں ݙتے میں؟ کہیں لے ݙتے نہیں، کیں کوں ݙتے؟ اے ہݨ یار ݙتے میں 5000 روپیہ۔ اللہ دا بندہ، او آیا کھڑے، ہاں، اوکوں اے ݙے، ہاں، ہاں، ایکوں تاں ݙتے ہوسن پیسے۔ اے ہݨ سنڄاݨ، اے ݙے، اے آ ڳئی۔ تیکوں ݙتے، اوکوں کتھاں ݙتے میں؟ اوئے، او گھن ڳئے پیسے، او ݙے ہݨ ݙند پٹیندے ہو۔ اچھا، بھلا ایندے کول پیسے کیتے نہیں؟ کوئی پیسے ایندے کول چا ڳئے؟ میں ایندے کول کوئی پیسے کائنی چاتے۔ 5000 دا مسئلہ یار، توں آپ پتہ پہلے بھیڑ اللہ دا بندہ، او آہدے میں پیسے چائے کائنی، توں آہدے پیسے۔ ݙیوݨے ݙیوݨ 5000 روپے، میرے دوبارہ فون کیتی پئے توں۔ یار، اے ݙے، پیسے، اللہ دا بندہ، کوئی ایندے پیسے چا ڳئے، پیسے ݙے، کیوں ذلیل کیتی ودے؟ جا، جا تے خوار کیتی ودے توں تاں ساکوں۔ بنجر نوں پیسے واپس کر۔ پیسے اوں کیتن، تیں کیتن، عبدالصمد، تیرا ناں نہیں۔ یار، کیلے یار تیں پیسے ݙتے؟ توں میرے تے الزام نہ لا۔ توں شاید اصل اوکوں پیسے ݙتے نہیں، ݙیکھ ہاں۔ یار، اوں ہی کون تاں پچھدے، اوں ݙتن پیسے۔ یار، چا ڳئے پیسے۔ من ویسے۔ او تے بندے کوں پیسے ݙیوݨے۔ 5000 ݙٹھے ہی ہے۔ ہݨ منے نہیں، نہیں۔ تیں ݙتن یار، ہݨ تھوڑے مطلب میں پکڑی کھڑا ݙیکھ۔ نہیں، تیں کوں ݙتن یار، اوکوں کیتے ݙتن؟ 300 روپے دی سیر تے 5000۔ پیسے واپس کر تے دفع تھی ونڄ۔ ذلیل کیتی ونڄ توں تاں ساکوں جا جا تے۔ یار، کائنی چاتے یقین۔ تیݙی چٹی اساں بھروں۔ پیسے ݙتے ہوندے تیکوں۔ وݙا بھرا ہے، چھوٹا بھرا ہے؟ ہم شکل ہی تساں میکوں اے ݙسو۔ یار، اے چھوٹا بھرا ہے تے کیتی ذلیل پئے میکوں اے جا جا۔ یار، کیوں خام خواہ دی کیا کرنا میکوں؟ 5000 روپے ساکوں تاں ݙیو۔ عقل تاں کر کجھ۔ ہݨ دفع تھی ونڄ، میں ݙے ݙینا، نکل ونڄ، دفع تھی۔ جا جا تے تیݙیاں چٹیاں بھروں۔ میکوں پتہ توں جوا کھیݙ آیا ہوسیں۔ نکل۔ 5000 دفع تھی۔ اچھا، جوا ہی کھیݙدے مقصد ہے۔ یار، پیسے تیݙے میں تیکوں ݙے ݙیساں۔ ایویں تہوار اݙے اساں پچاوݨے ہن، میرے کول ٻئے پیسے کائنی۔ میں ہتھ ٻدھنا تیݙے کول، ٹھیک ہے نا؟ تہوار دی ہک مہلت ݙے، فجر تک پیسے مل ویسن۔ ناراض نہ تھی۔ من تاں سہی۔ ٹھیک ہے، ول توں ݙیویں ہݨ ول۔ یار، میں ݙیساں تیݙے پیسے۔ ٹھیک۔ ہݨ اے کھڑا رہے۔ اللہ دا بندہ۔ ونڄ، ونڄ، چل دفع تھی۔ چلو۔